Persepolis, village.com. Едно. Ти. Ант. Здравейте. Мархабан. Той. Ху. Тя. Хи. То. Хуа хия. Този, този. Хаза, хаза. Онзи, онзи. Хаза, зак. Ние. Нахн. Те. Аннахум. Добро утро. Сабах алхайр. Добър ден. مساء الخير يوم جيد. Добър вечер. مساء الخير. Лека нощ. مساء الخير. Довиждане. مع السلامة. Моля, заповядайте. من فضلك. أهلا وسهلا بك. Благодаря ти. أشكرك. Да. نعم. Не. لا. Добре. حسن. لوشو. سيء. مايستر. جن. سيد. السيد. جنا. جوجا. امرأة. سيدة. ملادة داما. госпожице. سيدة شابة يا آنسة. آس إسكم. أريد. آس نا إسكم. لا أريد. كدتو. أين. Къде е? Айна хо? Къде е туалетната? Айна лхаммам? Колко? Кем саман? Колко струва? Кем юкалиф? Ау, ма хия таклифа ти залик? Часовник, часовник. Ассаа, ассаа. В колко часа? Мета. В колко часа? Фи ай вакт? Имаш го. لدي. Имаш ли? هل تملك؟ هل؟ Разбирам. أنا أفهم. Не разбирам. أنا لا أفهم. Разбираш ли? أنت تفهم. Той. أنا. Persepolis, village.com. Поздрави. Тахият. Здравейте. Мархабан. Как върви? Кайфа тежри ал-умур? Какво ново? Ма хуа ал-джадид? Какво става? Маза яхдуту хуна? У дома. Ал-бей. Дами и господа, благодаря ви, че дойдохте. Сидати ва садати, ушкурукум аля хадурукум. Как е всичко? كيف تجري الأمور? Отдавна не сме се виждали. وقت طويل لا رؤية. Мина много време. لقد مر وقت طويل. От доста време. لقد مر وقت طويل. Как е животът? كيف هي الحياة? Как е денят ти? كيف يومك? Беше твърде дълго. مر وقت طويل. Колко време мина? لكم من الزمن استمر ذلك. Приятно ми е да се запознаем. من دواعي سروري مقابلتك. Винаги е удоволствие да те видя. إنه لمن دواعي سروري دائما أن أراك. Да купя. للشراء. Мога ли да представя брат си и сестра си? هل لي أن أقدمي أخي وأختي? Добър вечер. مساء الخير. Какво се случва? ماذا يحدث? Весели празници. إجازة سعيدة. Добре ли си? هل أنت بخير? Весела Коледа. عيد ميلاد مجيد. Къде си се криел? Айна кунту мухтабиа? Честита нова година! Саната жадидатен саида! Как е вашата нощ? Кайфа хия лилатук?
Какво сте правили през всичките тези години? ماذا كنت تفعل كل هذه السنوات؟ Кога за последен път се видяхме? متى كانت آخر مرة رأينا فيها بعضنا البعض؟ Минаха години, откакто те видях. لقد مرت عصور منذ أن رأيتك. Как вървят нещата, откакто те видях за последно? كيف كانت الأمور منذ أن رأيتك آخر مرة؟ Какво си правил? ما كنت قد تصل إلى؟ Как си? كيف هي أحوالك؟ Добре ли си? أنت بخير. Как се отнася животът към теб? كيف حالك؟ Съжалявам. أنا آسف. Извинете ме. أعذرني. До скоро. أراك لاحقا. Как се казваш? ما اسمك؟ PersepolisVillage.com Три. Приятно ми е да се запознаем. ممتن لمقابلتك. Как си? كيف حالك? Как са нещата? كيف هي الأمور? Моля. على الرحب والسعة. Радвам се да те видя. من الجيد رؤيتك? Как си? كيف كان حالك? Приятно ми е да се запознаем. سعيد بلقائك. Добре, благодаря. А ти? جيد, شكرا. وأنت؟ приятен ден и на теб. يوم سعيد لك. Влезте, вратата е отворена. تعال, الباب مفتوح. Жена ми се казва Шила. اسم زوجتي شيلا. Търсихте. لقد كنت أبحث عنك. Позволете ми да се представя. Казвам се Ер Голям Р.Л. اسمحوا لي بأن أعرفكم بنفسي. اسمي أير. Надявам се да сте се насладили на уикенда си. أتمنى أن تكون قد استمتعت بعطلتك الأسبوعية. Страхотно е да чуя от вас. أنه لشيء رائع أن نسمع منك. Надявам се, че имате страхотен ден. أتمنى أن يكون يومك سعيدا. Благодаря ти за помощта. شكرا لك على مساعدتك. Влак. قطار. Влак. القطار. Влаковете. القطارات. Автомобила. السيارة. Автомобил. سيارة. Таксито. سيارات الأجرة. تاكسي. سيارة أجرة. تاكسيتاتا. سيارات الأجرة. لوتكاتا. كوربت. القارب. السفينة. لوتكا. كورب. قارب. سفينة. ساموليتت. الطائرة. ساموليت. طائرة. أفتوبوست. الحافلة. أفتوبوسناتا سبيركا. محطة الحافلات. أفتوبوسنا سبيركا. موقف الباص. بيلتا. كارتة. التذكرة. الخريطة. بيلت. تذكرة. بيلتيتي. التذاكر. بيلت زوترفنة. تذكرة للركوب. بيلت ناتا فيترينا. نافذة التذكرة. بيلت ناتا كاسا. مكتب التذاكر. لتيشتتو. المطار. PersepolisVillage.com Чети полетът. رحلة طيران. Връзката. الاتصال. Връзките. الاتصالات. Връзка. اتصال. Туалетните.
المراحيض. بورتتا. البوابة. جلازنيتتا. السكك الحديدية. غارتا. محطة القطار. بلاتفورمتا. المنصة. كويا بلاتفورما. أي منصة. كويا بيستا. أي مسار. كوي فاغون. أي سيارة قطار. كدي جابو غارتا. أين هو محطة القطار؟ كدي ستواليتنيتي مولا. أين المراحيض من فضلك؟ دو غارتا مولا. إلى محطة القطار من فضلك. دو لتيشتتو مولا. إلى المطار من فضلك. بيخيسكل. أود. بيخيسكل تاكسي. أريد سيارة أجرة. بيخيسكل بيلات زبطوفنة. أود الحصول على تذكرة سفر. بيلات ز. تذكرة إلى. زكاز مدريد. القطار إلى مدريد. زكوت مدريد. القطار من مدريد. زكوت مدريد دو باريس. القطار من مدريد إلى باريس. برفو. أول. برفي كلاس. الصف الأول. فتوري كلاس. الصف الثاني. إدنو بوسوتشن بيلت. تذكرة في اتجاه واحد. دو بوسوتشن بيلت. تذكرة ذهابا وإيابا. نسبوشي نسبوشي. ممنوع التدخين ممنوع التدخين. فكولكو تشاسا ترغفا فلاكت. في أي وقت يغادر القطار. فكولكو تشاسا بريستيغا فلاكت. في أي وقت يصل القطار. كدا الأوتوبوس دو ميونخن. أين الحافلة المتجهة إلى ميونيخ؟ كوي نومر. أي رقم؟ كويا سيدالكا. أي مقعد؟ سيدالكا نومر بيت. المقعد رقم 5. بيلت زا ريزرفاتسيا نا مياستو. تذكرة حجز المقعد. جرافيك جرافيك. الجدول الزمني والجدول الزمني. بيرفيت فلاك. أول قطار. فتوريت فلاك. القطار الثاني. Persepolis Village.com. последният влак. آخر قطار. Парите. المال. Еврото. اليورو. Банката. البنك. كدا بانكتا. أين المصرف؟ فالوتة. العملة. مونيتيتي. القطعة النقدية. مالكتا بروميانا. التغيير الصغير. دسمينيا درزمينيا. للتغيير والتبادل. أبمان نباري. حوالة نقدية. أبمان نتوبيرو. مكتب صرف العملات. بيخ إسكال دا سمينيا مالكو باري. أود تغيير بعض المال. دا كوبيا. للشراء. بيخ إسكال دا كوبيا إيفرو. أود شراء يورو. أبمانيا كورس. سعر الصرف. ككف أبمانيا كورس. ما هو سعر الصرف؟ كيف هو سعر الصرف؟ بنك نوتا. ورقة نقدية. بروفيركتا. التحقيق. دبطوفن. للسفر. بطنيشيسكي تشيك. شيك مسافر. كريديتا. بطاقة الائتمان. كريديتنا كارتا. بطاقة ائتمان. بنكومت بنكومت. ماكينة الصراف الآلي. هوتيلا. الفندق. ملاديشكي هوستل. نزل الشباب. ستايتا. الغرفة. بودوبرا ستايا. غرفة أفضل. بيخيسكال بودوبرا ستايا. أود الحصول على غرفة أفضل. بانيتا.
الحمام. زبانيا. مع حمام. بس بانيا. بدون حمام. دش. دش. مفكتة. حوض الغسيل. بيخيس كوستريا زبانيا. أريد غرفة بحمام. إدش. والاستحمام. كولكو ستروفا. كم يكلف؟ سكبو. مكلفة. منوغو سكب. غالي جدا. تفردي منوغو. كثير جدا. Persepolisvillage.com. شست. Прекалено е скъпо. أنه غالى جدا. Ефтино. رخيص. По-ефтино. أرخص. Имате ли по-ефтина стая? هل لديك غرفة أرخص؟ Имаш ли ключа? هل لديك المفتاح؟ Седмицата. الأسبوع. На седмица. في الأسبوع. На вечер. لليلة الواحدة. Климатик. تكييف. Няма свободни места, пълен. لا شاغر, ممتلئ. Свободно място, свободна стая. شاغر, غرفة خالية. Работи. إنها تعمل. Не работи. أنه لا يعمل. Душът е счупен. الدش مكسور. Да резервирам. للحجز. Бих искал да направя резервация. أود أن أحجز. أود حجز غرفة. Водата. الماء. Позволете ми да ви представя Ерголям Ръл, моя съпруг. اسمحوا لي أن أقدم زوجي إيرل. Пия вода. يشرب الماء. Багажа. الأمتعة. Моят багаж. أمتعتي. كفرت. الحقيبة. كفرته. الحقائب. موي كفر. حقيبتي. مويت كفري. حقائبي. توزي كفر. هذه الحقيبة. أنزي كفر. تلك الحقيبة. أنزي تم. هذا واحد هناك. أنزي تم. هذا هناك. توزي بيلت. هذه التذكرة. رانيتسة. على ظهره. بروفيركا نباجاجا. فحص الأمتعة. كلوتشوت. المفتاح. شكافتشيتو. الخزانة. جلازنيتسة. السكك الحديدية. جردت. المدينة. جردتشيتو. مالكيت جرد. البلدة. المدينة الصغيرة. سيلوتو. القرية. كارتا. خريطة. Persepolisvillage.com. Отворен. يفتح. Затворен. مغلق. Паспорта. جواز السفر. Билетната книжка. كتاب التذاكر. Полицията. الشرطة. Полицаят. ضابط الشرطة. Центъра на града. مركز المدينة. Старият град. Старият град. المدينة القديمة. البلدة القديمة. Надясно. إلى اليمين. Наляво. إلى اليسار. Обърни се надясно. أصدر إلى اليمين أو أذهب إلى اليمين. Зави наляво. اتجه إلى اليسار. Право напред. إلى الإمام مباشرة. أغلط. الزاوية. زتغل. حول الزاوية. Улицата. الشارع. Страната. الجانب. Другата страна. الجانب الآخر. От другата страна на улицата.
الجانب الآخر من الشارع. كراي на улицата. نهاية الشارع. كم بانكتا. إلى المصرف. تك. هنا. تم. هناك. تم. هناك. بليزودو. قرب. بليزودو. قريب من. بليزودو يغلا. بالقرب من الزاوية. دلتش. بعيد. دلتش. بعيدا جدا. دلتش اتوك. بعيد من هنا. أدرست. العنوان. توزي أدرس. هذا العنوان. دو. بجوار. دو كولكوتو. دو كتو. بقدر ما حتى. تشاك دو بانكتا. بقدر إلى البنك. تشاك دو يغلا. بقدر إلى الزاوية. دو كرايا на улицата. حتى نهاية الشارع. نومرا. إعداد. نولا. صفر. Persepolis. Village.com. أوسم دو. اثنان. تري. ثلاثة. تشتري. أربعة. بت. خمسة. شست. ستة. سدم. سبعة. أوسم. ثمانية. دفت. تسعة. دست. عشرة. إدنايست. أحد عشر. دفنايست. إثنى عشر. ترينايست. ثلاثة عشر. تشترينايست. أربعة عشر. بتنايست. خمسة عشر. شستنايست. ستة عشر. سدمنايست. سبعة عشر. أسمنايست. ثمانية عشر. دفتنايست. تسعة عشر. دفايست. عشرين. غولامي صفري. أرقام كبيرة. دفايست. عشرين. دفايست يدنا. واحد وعشرين. دفايست دفا. اثنان وعشرين. تريست. ثلاثين. تريست يدنا. واحد وثلاثين. تريست دفا. اثنان وثلاثين. تريست تري. ثلاثة وثلاثين. تشتريست. أربعين. تشتريست يدنا. واحد وأربعين. بتدست. خمسين. شيست. ستين. سدمدست. سبعين. وسمدست. ثمانين. دفتدست. تسعين. ستة. مئة. много големи цифри. أرقام كبيرة جدا. ستوي يدنو. مئة وواحد. ستوي دو. مئة واثنين. ستوي بتنايست. مئة وخمسة عشر. Persepolis. Village.com. دفت. دفست ايدفايست. مئتين وعشرين. تريستا. ثلاثمائة. تشتريستوتين. أربعمائة. بيتستوتين. خمسمائة. شستوتين. ستين. سدمستوتين. سبعمائة. أوسمستوتين. ثمانمائة. دفتستوتين. تسعمائة. خلادة. ألف. خلادة يستو. ألف ومائة. خلادة يدوستة. ألف ومائتين. خلادة يبتستوتين.
ألف وخمسمائة. دست خلدي. عشر آلاف. ستو خلدي. مئة ألف. إدين مليون. مليون. ماستا. الطاولة. ليتسيتو. الشخص. زكوكو ليتسا. كم عدد الأشخاص؟ بيخيسكو ماسا زدفما. أريد طاولة لشخصين. بيخيسكو تازي ماسا. أود هذه الطاولة. بيخيسكو تازي تام. أود ذلك هناك. دروغة ماسا. طاولة أخرى. إمتلي دروغة ماسا. هل لديك طاولة أخرى؟ بروزورتس. النافذة. بليزو دو بروزورتس. بالقرب من النافذة أو بالقرب من النافذة. منيوتو مولا. القائمة الرجاء. سمتكة مولا. الفاتورة من فضلك. فكلوشني. متضمن. فكلوشنا لي أسلوغتا. هل الخدمة مشمولة؟ سوبتا. الحساء. سلطة. سلطة. بريدياستي. مقبلات. بوستينيتا. الصحراء. بيتيتو. الشراب. سيرفيتيورت. النادل. سيرفيتيوركتا. نادلة. ديزفيكا سيرفيتيور. لاستدعاء النادل. دسوباديا سيرفيتيور إلي سيرفيتيوركا. لاستدعاء نادل أو نادلة. دبلاتيا. للدفع. persepolisvillage.com دست دوي كافيتا مولا. قهاو اثنين من فضلك. اسكت لي ديسرت. هل تريد حلوى؟ كولكو ستروفا. كم يكلف هذا؟ توزي. هذا واحد بالقرب. أونزي. ذلك بعيدا. أونزي تام. هذا هناك. تزي توك. هؤلاء هنا. تزي تام. هؤلاء هناك. تزي تام. هؤلاء هناك. غولام. كبير. بوغولام. أكبر. نايغولامتا. الأكبر. مالك. صغير. بمالك. الأصغر. نايمالكيت. الأصغر. كتو توزي. مثله. تكا نو بوغولامو. مثل هذا لكن أكبر. بودوبري. أفضل. سكبو. مكلفة. بوسكبو. أغلى. بمالكو سكب. أقل غلاء. منوغو سكبو. غالي جدا. أفتنو. رخيص. نشتو. شيئا ما. بيخيسكو نشتو بو أفتنو. أريد شيئا أرخص. بيخيسكو نشتو بودبنو. أود شيئا من هذا القبيل. ترسيا. أنا أبحث عن. ن نتكا. لا ليس هكذا. منوغو بلغوداريا. شكرا جزيلا. مولا. على الرحب والسعة. مومنتا. اللحظة. دنيت. اليوم. سدميتتا. الأسبوع. ميستت. الشهر. جودينتا. السنة. دنس. اليوم. أتري. غدا. فجرة. في الأمس. سجا. الآن. persepolisvillage.com إدينايست.